भी कह रहे हैं और काम आपने देख लिए इनके क्या काम है। लब्बाई क्या रसुल्ला, लब्बाई क्या रसुल्ला, बहुत अच्छे भाई जी। हो गए 10-15 मिनट हो गए हैं, मेन रोड सारी जनरल बंद है, दूसरा भी गाजी रोड, ये मौलवी आए हैं लब्बाई क्या रसुल्ला। होता तो चल गया ना।
هذا كل دفاسة فوليس دي ربارينا فريالة على داغ كل دفاسة أغر على فوليس مراغي أو حالات دي رات كشي دو دلتا سو پور چه من خبر شو جو دو کسان باکه مردی أو زحمیان باکیون دیر شو أو داغ گاڑی کم چه ما تاستو خول داغ پاکی دیمیج کل ویسو دو ترجان وی دا کم زیاری دا دے شیخ پورا گجروالا دا دل ترا پروٹیسٹ دے دا گاڑی اپا کس پر اس پا کی ہے موٹرسیکل کم زیاری دے دا اتا گورا دے ٹھول گاڑی دا چھو سوال دا گاڑی اس پر دا ہے اس پر دے ٹھول گاڑی زمنگ دے پروٹیسٹ والا سر جگڑا ہوں مچھوا زمنگ کے کم مرگر جائے جمالا ڈیر زیاد تعداد سر دلتا ہے گاڑی دغری بدائے زمان گاڑی کا شروع شو روڈ ہم روڈ بلاک ہو سب بولے سم خطی آزاد تو کسان ہمو تک چول تو کسان پر زخمیان مو شو یا دو با کملہ ہم شو گاڑی دے سلر سو اپنی تبا کالی کوئی ارادا داود تا کالو کا ارادا کیا بزر کتا دا نو سوا یہ پڑے مخت را دلیو